بسم الله الرحمن الرحيم. أعزائي طلاب الفرقة الثانية شعبة اللغة الإنجليزية كلية التجارة جامعة كفر الشيخ، أهلا بكم في هذا اللقاء مع القضية المحاسبية التالية في محاسبة شركات الأشخاص المتعلقة بـ Changes in Partnership Ownership، تغيير في أشخاص الشركاء. التغيير في أشخاص الشركاء means new partner admit to the partnership or old partner exit from the partnership. Let's first talk about the admission of a new partner. Admission of a new partner means a new partner, as you see in this picture, we have a partnership owned by two persons, A and B, which we can say AB partnership. One or more new partner want to admit the partnership like this. Partner C wants to admit to the partnership. In such case, there are many situations or cases that we can see in fact of the admission of a new partner to the partnership. One can admit to the partnership by buying interest from one of the partners, like this, like in this case. Partner C purchases a part or a portion of the interest of partner B to be a partner in the partnership. He's gonna pay to partner B directly. In this case, cash or other assets are exchanged outside the partnership. The partnership capital will not be increased. In this case, how to account for a case like this? It is a very simple case where partner C purchases from partner B. Partner B will partner B capital will be decreased by the portion sold to partner C, and the partner C capital will increased by the same amount, like in this case. For example, if partner C purchase half of partner B capital, purchase half of partner B capital, how can we account for this situation? The journal entry will be partner B debit and partner C credit by the amount of the half of partner B amount, partner B capital amount. This is a very simple case when the new partner purchases a portion or a part from one old partner interest. The total capital of the partnership will not change.
will not increase. So all what we have to do is admitting the new partner in the partnership by just making the capital account of the old partner debit and the partner the new partner account capital account credit by the same amount transferred from the old partner to the new partner. This is the case number one. New partner admit to the partnership via purchasing part of old partner, one or more old partner interest of the partnership. This is one case. The second case is the new partner invest in partnership. The new partner gonna pay cash or other assets to the partnership. Sorry. In this case, the partnership AB partnership will receive new assets from partner C to make a new partnership including three partners A, B, and C and receive new assets contributed by partner C. Three possible cases exist in this situation. The three possible cases are case one, new partner's investment equals the new partner's proportion of the partnership book value. المبلغ اللي هيدفعه new partner في الشركة هيتسجل له بالضبط capital account of the new partner gonna be credit the same amount paid by the new partner. This is one case. Case number two, the new partner investment greater than new partner's proportion of the partnership book value. الشريك الجديد هيدفع مبلغ اكبر من الجزء اللي هيتسجل له في رأس المال بتاعه في الشركة. يعني يدفع 15 وتسجل له 10 بس. ممكن ممكن. Case 3, new partners invest or investment less than new partner proportion of the partnership book value. ده كمان ده معناه انه يدفع 10,000 مثلا كاش او نون كاش اسيت الفير فاليو بتاعته 10 لكن يتسجل له في رأس مال الشركة 15. يعني his investment less than the proportion of the partnership book value or his proportion of the partnership book value. We have three cases like this. Let us talk about each one separately as follow. Case one. But before we talk about case one, let me show you a very, very important formula for computing the new partner proportion of the partnership net book value. المعادلة اللي قدامك دي لازم تطبقها لما نيجي نتكلم عن admission of a new partner عن طريق investing new assets
by the new partner. البارتنر الشريك الجديد هيستثمر أموال جديدة في الشركة. في هذه الحالة ده طبعا لما يستثمر أموال جديدة في الشركة مقابل حصة في رأس مال الشركة. الحصة دي هتبقى كام؟ المبلغ يبقى كام؟ هم طبعا هيتفقوا على المبلغ اللي هو هيدفعه، اللي هو هيبقى الـ investment of new partner. هيقول له تدفع 10، تدفع 20، تدفع 15. فالمبلغ ده متفق عليه، investment of new partner ده. ورأس مال الشركاء قبل انضمام الشريك الجديد prior capital of existing partner معروف طبعا. المبلغ ده البوك فاليو، البوك فاليو اللي هو القيمة الدفترية لرأس مال الشركاء القدامى قبل انضمام الشريك الجديد. المبلغ اللي هو رأس مال الشركة القديم زائد المبلغ المتفق على ان الشريك الجديد يدفعه، الاثنين اجمعهم على بعض واضربهم في times the percentage of capital to new partner. هو الشركاء اتفقوا ان الشريك الجديد يدفع المبلغ ده مقابل يبقى له حصة في الشركة قد ايه؟ 10%، 20%، 25%. النسبة دي متفق عليها برضو. طيب يبقى انا عندي رأس المال القديم قبل انضمام الشريك زائد المبلغ اللي هيدفعه الشريك الجديد في الحصة من الشركة اللي هتتخصص للشريك الجديد، اضرب النسبة دي في المبلغ ده بعد جمعه يقوم يديني البوك فاليو، يديني البوك فاليو of the new partners في البارتنرشيب. يبقى ده المبلغ اللي هيتسجل في الدفاتر للشريك الجديد. هذا المبلغ قد يكون بيساوي المبلغ اللي دفعه فعلا او اكبر او اقل. يبقى الانفستمنت باي ذا نيو بارتنر المبلغ اللي هيدفعه اهو، لكن المبلغ اللي هيتسجل له في الدفاتر اهو، نيو بارتنر بروبورشن اوف ذا بارتنرشيب نت بوك فاليو. ده المبلغ اللي هيتعمل بقيد اليومية اللي هيتسجل في الدفاتر ويبقى الكابيتال اكاونت اوف ذا نيو بارتنر كريدت باي ذس اماونت. هو ده المبلغ اللي هيتسجل في الدفاتر. فالمعادلة دي هنشتغل عليها في كل مرة يبقى عندنا admission of a new partner عن طريق investment استثمارات جديدة contributed by the new partner to the existing partnership. لينا بقى ناخد مثال برضو، هنستمر في المثال اللي احنا بادئين بيه من مرحلة تكوين الشركة ومرحلة income sharing توزيع الأرباح. في نفس المثال اللي كان عندنا AB partnership اللي كان رأس مالها عبارة عن 30,000 دولار، ألت كان ليه 20 وبلو كان ليه 10، وكانوا متفقين انهم يقتسموا الأرباح والخسائر بنسبة 60 إلى 40، بنسبة 60 إلى 40. طيب ايه اللي حصل بقى؟ اللي حصل ان فيه شريك جديد او شريكة جديدة اسمها شا is invited to the partnership. يعني هم قالوا للشريكة شا ممكن تدخلي معانا شريكة في الشركة. شا will have 25% capital interest، ويبقى لك ربع الشركة، يبقى لك ايه 25% من الايه من الشركة. يبقى النسبة اللي كانت في اخر المعادلة اللي فاتت عرفناها اهو. يبقى النسبة اللي هتبقى للشريك الجديد في الشركة الجديدة بقى
هتبقى 25%. طب مقابل تدفع كام؟ Alt and Blue will share the remaining to 75% of profit in the ratio of 60 to 40. طبعا لما الشركة شا تاخد 25% من رأس مال الشركة و25% من البروفيت، شير اوف ذا بروفيت، هيتبقى من البروفيت 75. ال 75 دول نبقى نقسمهم على الشركاء القدامى برضو بنفس النسبة القديمة 60 40. يعني لو جينا نفكها بقى، 60% في الخمسة، 75% من 60% يطلع لنا 45% للشريك ألت، وال40% في الشركة القديمة تتحول إلى 30% من الشركة الجديدة. جبناها منين؟ ضربنا ال75% في الستين وفي الأربعين، ادانا الأرقام الجديدة. بدل ما كان ليا 100% من الشركة، 60% من 100% وال40% من 100%، لا تبقى 60% من 75 و40% من 75% من الشركة، لأن احنا هما الاتنين لهم 75% من الشركة الجديدة. طيب يبقى الشركة شا هتدخل بربع الشركة الجديدة، يبقى لها 25% من الشركة الجديدة. يبقى احنا عرفنا دلوقتي البراير كابيتال رأس المال القديم بتاع الشركاء كان 30,000، 20 و10، ألت ليه 20 وبلو ليه 10. وعرفنا كمان ان الشركة شا الجديدة هتدخل بنسبة 25% من الشركة، بس مش من 25% من الشركة القديمة، مش 25% من 30، لا ده لسه هتدفع. هتدفع كام؟ لا دي تفرق بقى، مرة تدفع 10، ومرة هتدفع 11، ومرة تدفع يعني أكتر وأقل. فهنشوف مع بعض دلوقتي كذا حالة من حالات دخول الشركة شا إلى الشركة. فهنفترض في الكيس 1 إن الشركة شا هتدفع invest in partnership $10,000. طيب لما تدفع $10,000 يتسجل لها في البوك فاليو كام؟ سجل لها في الدفاتر كام؟ طبق القاعدة اهي. القاعدة بتقول ايه؟ المبلغ اللي هيتسجل لها في الدفاتر اللي هو new partner proportion of the partnership net book value equals ال prior capital of existing partner plus ال investment of new partner times ال percentage of the new partner. ال existing او ال prior capital 30,000، المبلغ بقى اللي هتدفعه شا 10,000، النسبة المخصصة لشا 25%. I have to conduct عملية الجمع دي الأول، ف30 زائد 10 يساوي 40 في 10 في 25%، اللي هي نسبة حصة الشريك المنضم للشركة شا. الكلام ده 40,000 في 25 على 100، يعني في ربع ال 40,000 كام يا شباب؟ هيساوي 10,000. المبلغ ده بقى اللي هيتسجل في الدفاتر. قارن كده بين المبلغ اللي دفعته الشركة شا، دفعت 10,000 her investment in the new partner. طيب والمبلغ اللي هيتسجل لها في الدفاتر في البوك بوك اوف ذا نيو بارتنر شيب 10,000. يبقى الديفرنس بتوين الانفستمنت والبوك فاليو كام؟ زيرو. طيب جميل، دي كيس، دي الكيس 1، ودي مش هي الحالة الوحيدة اللي ممكن ينضم بيها شريك، انه يدفع
مبلغ، ونفس المبلغ هو اللي هيتسجل له في الايه، في الدفاتر. دي حالة. طيب بس قبل ما ننقل على الحالات التانية، هنسجله في الدفاتر ازاي يا حضرة المحاسب؟ سجل بقى انضمام الشركة الى الشركة. هتسجل ايه؟ هنسجل ان الشركة استثمرت في الشركة 10,000 دولار، يبقى في عندي كاش اسيت اهوت انكريز ب 10,000. تبقى الكاش ديبت ولا كريدت؟ تبقى ديبت. بكام؟ ب 10,000. طيب فين الطرف الثاني من القيد؟ عندنا الكابيتال اكاونت اوف ذا نيو بارتنر هيبقى كريدت. بس كريدت بكام؟ اهي بالمبلغ ده اهو. يبقى المبلغ ده حاجه، ده الكاش انكريزد، تبقى ده الديبت سايد اوف ذا جورنال انتري، كاش ديبت 10,000. والمبلغ ده اهو، ده الكابيتال اكاونت جنبي كريدت، بيكوز كابيتال اكاونت وين انكريز جانا بي كريدت. يبقى ده القيد اليومية، جورنال انتري في هذه الحالة اللي هيسجل انضمام الشريك هيبقى كالآتي: كاش ديبت 10,000، كابيتال اوف كريدت ب 10,000 دولار. This way اهو قيد اليومية، كاش ديبت، كاش بتاع الشركة الجديدة بقى، والكابيتال اكاونت اوف بارتنر كريدت ب 10,000. ده طبعا قيد يومية بيسجله المحاسب في الشركة بعد انضمام الشركة احنا هنا سجلنا انضمام الشركة عن طريق ان احنا فتحنا لها حساب رأس مال، وجعلنا حساب رأس مال الشريك المنضم، الشريك الجديد ده، كريدت بالمبلغ اللي هو دفعه. لا، احنا طبقنا في معادلة، والمعادلة هي اللي قالت لي انا هخلي الشريك او الشريكة كريدت بكام. بس تصادف في هذه الحالة، تصادف في هذه الحالة ان الشريكة دفعت 10,000 وتسجل لها في البوك فاليو للكابيتال اكاونت بتاعها 10,000. يعني there is no difference، الانفستمنت ايكوال البوك فاليو. دي كيس من ضمن ثلاث حالات لانضمام الشريك. قبل ما ندخل في الحالتين التانيين اللي هما ايه، ان الشريك يدفع مبلغ اكبر من المبلغ اللي هيتسجل له في الشركة، his capital account هيبقى كريدت بمبلغ مختلف عن المبلغ اللي هو دفعه فعلا، مختلف يا اما اكتر يا اما اقل. وفي الحالة دي هنبقى يعني المعالجة المحاسبية، ايه سبب هذا الاختلاف وايه المعالجة المحاسبية؟ يبقى عندنا عدة اسباب وعندنا عدة طرق للمعالجة المحاسبية. I'd like to talk about another issue before going through this two cases. قبل ما نخش في الكيسز الاثنين اللي جايين دول، عايز اسأل سؤال. السؤال ده الحقيقة كنت عايز ابتدي به المحاضرة، لكن خلينا نقوله دلوقتي. السؤال ده موجود في الاسئلة النظري true or false او الاساي questions. شركات الاشخاص، احنا اكدنا على فكرة انها بتبقى شركة بين افراد يعني well known to each other،
لازم يكونوا عارفين بعض كويس قوي، ولازم يتقبلوا بعض كويس قوي. يعني لازم انضمام شريك جديد لابد ان يكون بموافقة، يعني حاجة كده اسمها كونسنسس، اتفاق تام، جميع الشركاء لازم يوافقوا على انضمام الشريك الجديد. لو ما وافقوش ما ينضمش. دي نقطة مهمة جدا وعليها أسئلة نظري بتيجي in terms of true or false أو MSQ أو match أو حاجة زي كده. طبعا ده differ from cases when it is a corporation. لو كنا في شركة أموال المشكلة دي مش موجودة. يعني أنت تروح تشتري سهم من البورصة، تبقى مساهم في شركة الكوربوريشن، شركة مساهمة، بغض النظر بقى مين اللي معاك اللي اشتروا أسهم تانيين، ما ممكن ما تعرفهمش خالص ولا تقدر تتعرف عليهم لغاية ما ترجع تبيع السهم تاني وتبقى ما انتش مساهم في الشركة من جديد. فالنقطة دي لازم تبقى يعني well known in your mind, keep in mind to be able to answer questions like these in the exams. النقطة الثانية، موقف القانوني لتغيير الشركاء، يعني changing ال partner person، تغيير أشخاص الشركاء من وجهة نظر القانونية especially in Egypt means all the partnership abandoned and a new partnership established or formed. من وجهة النظر القانونية خصوصا في القانون المصري، انضمام تغيير أشخاص الشركاء means إن الشركة القديمة انتهت وإن في شركة جديدة اتكونت، إجراءات تكوين شركة جديدة. لأن تغيير أشخاص الشركاء معناها على طول انقضاء الشركة القديمة وتكوين شركة جديدة. ده من وجهة نظر قانونية. لكن من وجهة نظر محاسبية لا، احنا بنركز على الايكونوميك سبستانس، الجوهر الاقتصادي للمسألة. والجوهر الاقتصادي بيقول الشركة ما زالت قائمة، رأس المال موجود، الاسيتس ما زالت موجودة. اللي حصل كل اللي حصل ان فيه انكريز في الاسيتس يقابله انكريز في كابيتال اكاونت، نيو كابيتال اكاونت ويل اوبن للنيو بارتنر الادميتد وخلاص. there is no problem من الناحية الايه المحاسبية في ان شريك جديد ينضم، شريك قديم ينفصل في الـ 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 الكيان الاقتصادي still alive. الكيان الاقتصادي اللي هو الوحدة الاقتصادية او الشخصية الاعتبارية للشركة still exist، موجودة، لازالت موجودة ولم تتأثر بانضمام شريك. بالعكس مركزها المالي أصبح أقوى، ويعني بقى فيها يعني استثمارات أكبر. فدي نقطة برضو ممكن يجي عليها سؤال في أسئلة صح وغلط. يبقى low point of view من وجهة نظر قانونية، admitting a new partners or a new partner to the partnership means على طول ان ال old partnership has been abandoned and a new partnership has been formed or established. I'd like to attract your attention to this point and I'll stop here to continue next lecture
in contact إن شاء الله next Monday بإذن الله تعالى. Up till this date, I hope you good luck. والسلام عليكم ورحمة الله وبركاته.